پبلیکیشنز۔ داد صاحب، ما ترا وش اتک کنیں۔ وش نام وت۔ اے وتی مجلس ءَ، اے دیوان ءَ۔ مئے اولی جست اے بیت کہ تو بلوچی لبزانک ءَ مرچی، زی و پدا باندات ءَ چہ چون گندگ ءَ ئے؟ تو وتی نگاہ ءَ چہ چون چارئے؟ باندات ءِ بارہ ءَ چوناہا من نبشتہ کتگ کہ ادب چوناہا باندات ءِ بارہ ءَ کدی گوشت کت نہ کن کہ آئی سفر یک انچینے کہ دائم روان بیت و روگا بی۔ و ادب وتی نبشتہ کاراں گوں بندوک ایں، آئی نبشتہ کار چونیں باں تو آنی نبشتگیناں چہ کسے بانداتگیں موسم زانگ بی کہ ہما تخلیق دیما بئیت۔ پرچہ زندگی وت یک انچیں سفرے کہ آئی بارہ ءَ ما انی زانت کت نہ کنیں کہ ساعتکے پد چی بیت۔ اور ما اے زانت کت نہ کنیں کہ دیما تئی تخلیق کار یا تئی نبشتہ کار چونیں باں، کئے کایاں، چی لکھاں، یا چونیں تب و میل کاں۔ زیکا چہ و مرچیگے تفاوت اے اتکا کہ یک نوکیں مردم اتکگاں، نوکیں تکنیک اتکگاں، نوکیں سرحال و بنگپ اتکگاں۔ زیکی ہم وتی دور ءِ حساب ءَ کہ استیں باز شریں۔ تننگا شاعری ءَ تئی زیکیں مردماں، بلے زیکیں ردانک ءَ و مرچیگیں ردانک ءَ چاریں، مرچیگیں ردانک ءَ ما گیشتر، جوانتر و شرتر آئی را سرپد باں۔ چوکہ افسانہ، ناول تئی کرا اے کساس ءَ نبشتہ بئیگ ءَ انت، زیکی تئی کرا اے تب و میل نہ بیتگاں۔ دگہ پرکے زیکی گیشتر کسے اگاں ما 51 ءَ وتی لبزانک ءَ چاریں مرچیگا، مرچیگا آ نبشتہ کار وتا نبشتہ کار سرپد بوگ ءَ ادب نبشتہ۔ ما گوشگ ءَ اتاں کہ زیکی مئے کرا گیشتریں مردم کہ لبزانک ءَ گوں بندوک بیتگاں، یک حسابی لبزانک ءَ چہ گیشتر آ یک پکری ءَ گوں بندوک بیتگاں، یک پکری دیما برگ یا راجی بی یا کہ دیمروی پسندیں لیکہ یے گپ بیتیں۔ مرچیگیں نبشتہ کار ءِ کرا پکر و لیکہ، نظریہ چہ گیشتر ادب آئی کرا یک نظریہ ئے۔ پمشکہ نوکیں نوکیں تجربت کسے بوگ ءَ، آزاد نظم ءَ کہ ما چاراں یا مرچیگیں ما دستونک ءَ چاراں، تو آئی کرا انسانی زندگی و بنگپ ءِ حساب ءَ باز نوکیں چیز دیما اتکا کہ زیکی ما کسے یک مہرے، یک محبتے و کموکیں چاگرد و کموکیں راج ءَ چہ آدیم نشتے اتیں۔ آ زمانگ ءَ مئے کرا چو خارجی ڈنی بنگپانی سرحالانی سرا کہ ما وتی وانوک ءَ را اے بگوشیں کہ زمستان کئے، بلک چون کہ استیں مراں یا بزگی ءَ مردم چون باں، شدیکی چونیں یا واجہ کاری و زوراکی کسے چرگ ءَ۔ مرچی نا، مرچی پدا یک پرکے مزنیں اشیں کہ تکنیک اور علم اور زانت کہ دنیا ءَ اتکا تاں تئی مردمانی کرا ہوں اتکا۔ زیکی آ زمانگ یک وہدی ءَ کسانکیں آ یک جاگہے ءَ اوشتاتا، ایرا سفر کتا۔ مرچی آ زمانگ ذہن ءِ تہا سفر کنگ ءَ۔ تو دکانی دپا اوشتاتگ ئے، تو فلیش بیک ءَ، فلیش فارورڈ ءَ کسے کجا کجا رہے، باز نوکیں دنیا کہ انسان ءِ داخلہ را، اندر ءَ را، یعنی زیکی کدی ءَ تک کہ تو رپورٹ یا حال، اے وڑیں چیز کسے زیادہ فکشن ءِ توکا دیما اتاں، مرچی کہ فکشن دیما شتا، نوکیں سرحال، نوکیں بنگپ اتکگا و انسان ءَ اندر ءَ چہ فکر کنا۔ سرحال ءِ توکا بدلی اتکا، بنگپ ءِ توکا بدلی اتکا یا تکنیک و مثلاً بنگپ سرحال ءَ منی کرا یکے نہ، یعنی موضوع ایں۔ موضوع ءِ توکا بدلی اتکا، تکنیک ءِ توکا بدلی اتکا۔ زیکی تکنیک بگو ایشاں کہ مثلاً عطا شاد ءَ ما نبشتہ ہوں کتا کہ آ کہ بندات کہ کاں منا چہ بندات کن۔ پیسرا چہ شاعر کسی تئی ما چہ بندات بوگ ءَ۔ یعنی ما چو خارجی ڈنی حوالہ ما یک جاگہ میں ما اے کنیں، ما آ کنیں۔ یعنی من کہ وہدے کہ ات گڑا تئی ادب ءَ را، ادب ءَ را اے حیثیت دا کہ یک مردمے تہا چہ اندر ءَ چہ چی فیل کنگ ءَ، آ دنیا ءَ چون گندگ ءَ۔ ادا یک کسے کہ دنیا چی بئیگ ءَ گوشگ ءَ، یا کسے من توکا چی گندگ ءَ، منی کرا دنیا چون نے۔ ما باز بھروسہ کہ ادب کسی چیزے است بئیگ ءَ نہ، ادب ما ایرا وانی چی، آ زندگی دو گام چی دیما با۔ آ دو گام دیما با کہ ما یک مردمے کتاب پچ کن چاراں کہ ایشی ءَ را اے دنیا کازماس ءِ بارہ ءَ آ کجام کشک ءَ کجام راہ ءَ کہ سفر کتا کہ ما آئی ءَ چہ آشنا نہ بیتگیں۔ آ کہ ہستیں آ کشک ءَ کہ ما درا سفر کنگے تو آئی ءِ بارہ ءَ گوشے کہ آئی ءِ شل و کنٹک چیچکاں، آئی را مگوش بہتر ایں۔ ہاں، ہاں۔ ترا ایز ایک نبشتہ کاری جہت ءَ ترا لبزانک ءَ چی داتا؟ لبزانک منی ہیالا کہ تو لبزانک ءَ گوں ما مہر کنے، عشق کنے، لبزانک ترا را مالی حساب ءَ کسے کہ بسوچی کہ منا چیزے داں، اے منی ہیالا گنوکی نادانی اے۔ ایشی بارہ ءَ اگر تو یک نبشتہ کاری فکر بکن، پدا مئے رنگیں چاگرد سوسائٹی ءَ کہ زبان نے، ادب نیست، درائیں مردم نبشتہ ادب کنگا نہ، بلکہ زبان ءَ زندگ دارگ ءِ جہد کناں۔ ما باز بار گوشتہ بھی، گوشتہ ما دنیا ءِ توکا واحد نبشتہ کاریں کہ ما ادب نبشتہ کنگ ءِ بدلا ما شما نبشتہ کنیں، مئے زبان کہ استیں دو گام ءَ دیما رو، زندگ کہ استیں بیتیں، آئی چار پنچ وانوک کہ استیں، اے دگہ زبان ءَ مردم نبشتہ کسے کنگ، شما رائٹر نبشتہ کنگ، زبان استیں، وانینگ بھی، وانگ بوگ ءَ۔ مئے کرا ایشی کہ منارا ادب ءَ را کہ استیں تاہیر کسے داتا، لذت داتا، و ہمے کہ منی چیز بیتگا، من نبشتہ کتگا، ہما مردم ءَ چہ منا مہر رستا، و مہر منی ہیالا کہ استیں یک انچیں مستریں دادے کہ ایشرا منا دیمترا نبشتہ کنگ ءِ سکین داتا۔ داد صاحب، ہمے زوتاں کہ تئی یک ناولے اتکگا، ساہگ واتر کا۔ اے قصہ تئی جندا گوں ہمگرنچیں؟ آیا اے تجربگی بنیاد ءَ تو نبشتہ کت یا تو اے ناول ءِ تہا بلوچی ءَ ایشی ءَ دیما برگ لوٹ ئے، وتی ایدگہ کاراں، ایدگہ نبشتہ کاری کاراں یلہ دیو تو ناول ءَ نبشتہ؟ نی، ما یک گپے کسے خاموش صاحب، ایشی کہ ناول منی و یک دو کسے استلات ما بندات کتاں، چونکہ مہرگم ءِ شپ و روچ، بلکہ تو باز بار ونتگاں۔ نی ما اے را چو پاک نویسی کنگا۔ تو یک دو دگہ ناول است، بلکہ نی سید ہاشمی سرا ما ناولے کہ استے بندات کہ استے کتا۔ تو مطلب مانا ایشی کہ تو ما نبشتہ کتا، تو منی ہر جستا کہ منا کنگا اس سرا ما نبشتہ کتا۔ نی ما گوشتہ مئے کرا آزمانک ءِ توکا تو منا گوں افسانہ مئے کس مردم ءَ نبشتہ نہ کتا۔ مئے آزمانک باز کم، اگاں من گوما جنینے گپ جنگے ہو، ٹھیک ہے، یک تو مردینے آرتا تو شک ایشی نام موسیٰ ہے، موسیٰ وتی بارہ گپ جنگے شر ہے۔ بلے تو شک کہ من کسے عروسی لوگا چہ در کپتا، گڑا مردم اے درائیں گپاں ہمے خیال کنگ کہ تو وتی زند نامہ ءَ نوشتہ کنگ ءَ۔ و پمشکا مئے کرا من تہا بہترین آزمانک تو اردو تہ چہ نیر مسعود ءِ درائیں آزمانک منا چہ بندات کو واحد متکلم ءَ۔ نی محمد عمر میمن ءَ اے نوشتہ کتا، یار اے تو وتی واحد متکلم ءَ منا یلا دے۔ بلے تو اشتو گیشتر لکھے، گیشتر یاترا لکھے کہ اشتو کا تئی گوشتگیں گپ یا راوی یا بیانیہ سرا اعتبار گیشتر کنگ بی۔ یعنی من گوشاں کہ خاموش ءَ را کسے آ جنک کے نیمگا چارت اور جنک کا چو وتی دیم آ کپا کو، ایشرا وانگ گوشی کہ تو چون زانے خاموش چارگے گوما جنک وتی دیم ای وڑ کتا زار گتا یا وش بیتا؟ دی ہمیں ہمیشہ تو مانے گپا کہ جنگا ہے۔ مطلب ادا نبشتہ کار گڑا باز جگہ باؤنڈ نہ بی کہ آ یبرے پگرا ہیں کہ من وتی وانوکا وتی نیمگا دلگوش بدارنا، آئی وتی نہ، نہ، نہ۔ آئی ارے یہ سما بی کہ یہ قصہ، یہ کہ ایونٹ کہ اتکا میں ایشا قصہ کنگا، اے معنی تہا شتر کسے بیان بیت کت کن، ایشی اثر گیشتر بیت کت کن۔ مثال ہبرا یک پیرزالے بلکے ما کسے راہ ءَ بسی ءَ سواریں، کسے ءَ راہسری ءَ کسے نشتہ کنر یا چیزے بہا کنگ ءَ۔ من اے خیال اتک ءَ گندے گا، یعنی یک زمانگے اے بلک چچو زیبا بیتا، چچو شررنگ بیتا۔ نی ایشی قصہ چی، من ایشی بارے نزاناں۔ اگاں من چو بلکاں کہ اے بلک فلانی ءَ اے دشتا ءَ تا چو لڈتا شہرا اتکا، اے ہستے، اے رنگ قصہ ہم ہستے، اس طرح بلے باز کم مردم اعتبار کن، ایشی اثر بھی باز کم بی۔ ٹیکنیک اہمیت ہے، اے ضرورت اے پیش کے۔ بلے من واب بوشے کہ بلک گوشے کہ آ روچی مئے ملکا ڈکال بیتگا۔ یا ڈکال اتکگا، مارا پتا اشترا کت، ما لڈتے شہرا کستے۔ ای رنگا آ وتی گپاں گوشی، وانوک سرا گیشتر کسے اثر کنتے۔ نی ترا وانوک دیما نہ بی، شریں نبشتہ کارا کدی وانوک دیما نہ بی۔ شریں نبشتہ کارا ای دیما بی کہ ما ادا لیب چون کت کناں۔ ما لیب چون کت کناں، چون یک انچیں دنیا ایک بٹائینا کہ ابرے مردم گوشے کہ ای انچیں دنیا کہ ما پیسر نیستا۔ ہدم کار بھی ہمشی کہ انچیں دنیا بٹائینا۔ دومی کہ تو ساہگ واتر کا ایسرا نبشتہ کنے، اگاں ایشیارا ما کستیں، اگاں واحد متکلم تکنیک نبشتہ مکتیں، ایشی اثر ای رنگا کستیں نہ بیتگا۔ نی پمشکا منے رنگا کہ وہدے کہ کہتیں، گڑا مردم گوشن کہ اے آر داد ہیں۔ نی چونکہ اگاں ما کسانی زندگی تو کہ اگاں اے نبشتہ کار امریکہ بیتیں، ما اے بارہ کدی نہ زانتگا کہ اے وتی زندگی لکھگیں۔ نی ما چونکہ نزدیک ما اسحاق خاموش پجا کاریں، اسحاق خاموش منا پجا کاری، ما دیکھی پجا کاریں تو باز برا گوشے کہ اے گڑا گپ مردکا وتی جندے بیت کت کناں۔ نی زنی سوانحی ناول بھی ہستے، زند نامہی ناول کہ ہستے ہستے، بایوگرافی ناول کہ ہستے ہستے۔ نی ادا بلے مطلب مانا اے نہیں کہ اشتو کر چیزے بیتا ہستے، بلکہ فکشن توکا دروگ ہے، تخیل ہے، امیجینیشن ہے، گنجائش ہے تاکہ مان نہ کنے قصہ جوڑ نہ بیتے۔ قصہ ما چونکہ دیہات ءَ کسے ٹیچر بوتگاں، استاد بیتگاں، ما پمشکا باز بر گوشتاں کہ ادب ءِ گوما ہما تجربہ چو دومی سیمی روچ ءَ نیایاں۔ وہد گوزی، نی ترا خیال بی، یار، ما دشتا کہ وہدے کہ ٹیچر بیتگاں، تو اودے زندگی ہمے کودہ چکا کہ شپا شام آورتگاں۔ نی تو خیال بکن، یک انچیں ٹیچرے کہ آئی ءَ را نشہ کستے کتا یا آئی ءِ توکا لہتے دگہ چیز بیتا، اے کودہ چک، اگر اے ما کودہ چکارا واحد متکلم نے باز رند دل اتک نی کودہ اے گونڈو لوگا چہ گل نیتا۔ ایشی بازار تی لوگ کسے بستہ شرابی اور جواری مردم ایشی کرا کائیں نندا۔ اے گونڈو چو کہ کسانی باز زیبا ہیں، بچکی کسے بیتا۔ بلے اے گوشے کہ اولی رندا کہ اگر منی اے جاورالیں کہ ما چو بیتگاں، اے وتی کسہ وتی من گوما کہ گوشیتے ماسٹرانی استادانی ناما بگے، اور ایشی مانا و اے و نہیں کہ اے ہما مردم نبشتہ کنگا تے ہمائی جندے کسہ بہ بی۔ بلے موشے کہ اے من رنگا کہ ایشی بیان بکن باز شتر اثر کا گیشتر۔ داد صاحب، تو یک استادے، نبشتہ کارے، تئی زندے، ہمک روچی زندے تہا، ظاہر تو صحبا در کپے وتی شاگردانی وانینگے واسطہ وتی یونیورسٹی روے لیکچران تیاری کنے۔ تو اے 24 ساعتا وتی کہ چو منیج کنے، تئی تو کجام وہدا وانے و کجام وہدا نبشتہ کجام وہدا کنے؟ خاموش ہمے بزاں ہمے تو گوشے کہ باز برا ہوا، مردم گوشن کہ مردم چو عقلی یا ٹائم ءِ پابند نہ بی۔ گیشتر سنگتاں گوں ما گوشتا، بلے ما گوشتا نہ کہ استیں، اے استاد یکے کہ استیں بالکل وہد ءِ پابند بی اور نبشتہ کار اگہ یہ پروگرام استے زندگی ادب ءَ را سنجیدگی ءَ زیری، آ اگہ وتی وہد ءَ را مگشینی وتا ٹائم کہ استیں مداں، آ کسی شریں چیز نبشتہ کت نہ کنت۔ منی نی اصل ءَ کسانی ءَ چہ تبا کسے بیتہ ما مالو پاد کایاں۔ مطلب کوا بہ باں، کوام رنگ ءَ، کوام جاگہی ءَ بہ باں، ما مالو کسے صحب ءَ کسے پاد کایاں۔ ای نی باز وہداں دگہ وڑے۔ مثلاً ما کوئٹہ ءَ کہ بیتگاں، گڑا ما صحب ءِ ٹائم وتی ایر کتگ کہ صحب ءَ ما پاد کایاں، ما فلسفہ بواناں۔ مشکلیں سبجیکٹ بیتگاں، آ ما مدام اے وہدا کستیں زرتگاں۔ ما سرپد تاں کہ 9 بجہ ما کم سے کم 3 گھنٹہ یا 4 گھنٹہ یا 5 گھنٹہ یا ادا واناں۔ پدا ایشی چہ پد چونکہ مئے کرا کہ کلاس باں تو ما چنائی وتی آفس ءَ نشتگیں، اودا مئے کتاب استاں و کار استاں، کسے مئے اگا، کسے مئے تو وتی ہما ناسرجمیں کاراں دیما کسے براں کنے۔ اور ای بیتا ما وہد ٹائم تو منا معلوم نہیں کہ شپا ما 8 بجہ لوگا کایاں، گڑا ما اے نوکتریں ناول کہ استیں ایریں منا وانگی ایں۔ تو نبشتہ کنگے وتی طبیعتے بیتے، جتائیں مزاجے بیتے، بلے وانگ ما وتی ٹائینتا کہ وانگا چہ گسر مباں۔ پمشکہ ما ایشی گوما کسے چون بیتا، چون جبر کسے کتا کہ جاگے روگا سنگتی و گند و نندا مشتا، بلکہ گھنٹہ یا لیٹ کسے کہتے، ای منا کتاب گونے، منا دو تاک دے ما شر بواناں، تاکہ من کم سے کم وتا تہا چہ بشوداں، صاف کستے بکناں۔ وانگ کستے تئی اندر ءَ کسے پلکانا دنزانا کستے صاف کن، تئی نگاہ ءِ تہا، تئی نبشتہ ءِ تہا کستے زیبائی کستے کاریت۔ اچھا، یک دگہ چیزے تو داد صاحب، نظم نبشتہ کنے، آزمانک نبشتہ کنے، ناول نبشتہ کنے، نگد نبشتہ کنے، تو ای مطلب سرحالاں چون گچین کنے کہ منا ناول نبشتہ کنگی، منا نگد نبشتہ کنگی، تو اشانی سر نندے پلاننگ کنے یا نہ، نہ، یا نگد بچار آئی سر کار بی، آئی تو پلاننگ بی۔ نگد ایشی کہ تو انچو ٹائم ونتا وتی ادب کسے ونتا، خیال کسے کہتے یار منا احمد ظہیر، اسماعیل ممتاز، ظفر علی ظفر سرا کسے منا نبشتہ کنگی کہ ایشانی کہ غزل توکا ای کجام غزل ہے؟ ای غزل کسے روایت و ربیت تا کہ چچوکا مئے گوما کان۔ نگد توکا ای ہستے، مثلاً ما ایک ہے کہ بلوچی نظم توکا سوریالزم۔ منی چونکہ نظم وانا، لچہ ما وانا، من خیال بھی ہے، میں کہ سوریالزم، امیج سازی ردا بازیں لچے کسے ہستے۔ ہاں، منا ای خیال کسے کہتے سمبولک رنگ ہستے۔ بچار شرگداری کسے انچو پادائے کو کنگ نبی، آئی وانگ اوں کپیتے۔ پدا ترا اسٹڈی کنگ کپی کہ تو بروی سوریالزم کسے چیے، یا تو کسے علامت کسے چیے، ترا وانگ کپی۔ نی تئی زبانا نیستا۔ ما باز بر ای گپ کتا نا۔ ای مئے مجبوری ما برے برے کسے ما دگرانی ناما گریں، ای مئے بزگی ہیں۔ بزگی نہیں بلکہ علم ایک سلسلہ دنیا کجام مردمے کہ این ناما کسے کہ اگر ظاہر ہے ما ٹریجڈی سرا کسے گپ کسے جنا ما لازم ہے بوتیکا بوانا، ما ارسطوی ناما کسے بگراں۔ ٹھیک ہے، نی ما گپ جت کت کناں، یا اگاں نہ ما کسے بوشاں کہ ناکو پیرداد ٹریجڈی بارہ چو گوشتا چو بیت نہ کا۔ نی آؤ، نی نگد کستے باقاعدہ تو آئی تک تیاری نہ کنے، نہ وانے، آئی کار نہ بیتے۔ بلے تخلیق کسے دگہ چیزے۔ نی آزمانک اور نظم کسے لچہ اشیں کہ اناگہ چو کیفیت حسابا گوستگیں یک تجربہ تے ترا سما بی کہ تو تیار ہے گوشے آئی نبشتہ کنگا۔ تو بچار نہ، باز ٹائم ما افسانہ کسے پورے 3 سال گوزی، 4 سال گوزی، ما نوشتہ نہ کناں۔ صحیح۔ بلے برے برے ما وت چو فکر کتا کہ داد اگر تو بلوٹے، ما نوشتہ کناں، بلے آ حسابا کہ من لوٹاں، ما آ حسابا نوشتہ کت نہ کنانے۔ کہ یک چیزے اے بھی نہیں کہ تخلیق چو انچش کہ چو خاص طور پر نثر یا ردانک چو تیاریں رنگی تیار بہ بیت تو تی دستا بھی چو نہیں۔ اودا بھی قول فرائیڈے کا دو گام ترا دیما روگ کپی۔ اودا تی ترا تی طبیعت کستے جوڑ کنگ کپی کہ منا اے ناول سرا کستے کار کنگی یا منا اے نظم سرا کستے کار کنگی یا منارا کسے آزمانک نوشتہ کنگی۔ بلے تنقید نہ، تنقید باقاعدہ تو ذہن ء تیاری کسے کنے، یک خاکہ جوڑ کنے کہ منا اے سرحال سرا، مثلاً من کہ رات کہ ما بلوچی کسے کلاسک آزمانک یا بلوچی رومانی آزمانک، بلوچی ماڈرن آزمانک، گڑا ادا اے بھی کہ ابرے ما آزمانک یا رومانی آزمانک، اے تصور یک پدا سرجمہ منا اے اسٹڈی بیتی کہ محمد اسحاق ماری پوریا بگرے تا کہ بیائے نسیم دشتیا۔ صحیح۔ تو واقف بہ بے شنا، صحیح ہوں بہ بے نا۔ اے ہوں مبی کہ تو کسے شیروند مری نام زانے تو شبلے گنوک وانگ نبی، گنوک ما نہ ونتا۔ حالانکہ ما گنوک وہدے کہ کلاس روم وانیتا، خاموش ما وت حیران بیتگا کہ منی علم، من کستے تو مکران آؤکیں مردم نہ وانینگا نے۔ ما بالکل ہما گالوار مردم ایشی وانینگا۔ واہ، واہ۔ باز مثلاً چیز ترارا وا ہما رنگ پرما۔ مثلاً ما کدی کدی عطا شاد سرا اگہ نوشتہ کناں، اگہ پیپر وانگا تو من بہ پرما عطا شاد سرا، نی عطا شاد چونکہ من باز گوش داتا، عطا شاد کئے؟ قاضی مبارک من باز نشتگاں، اگہ تو منا کسے گا قاضی مبارک سرا نوشتہ کنگا بباں، تو ما اگہ پیپر بوانا مچاراں قاضی مبارک پیمیں کسی جنے ہستے کہ ہما ڈول جملہ آنا ایر کن تو پرس کا۔ ما یک وہ پیریں مردم وتی کسی نزدیک دیستگا۔ ما چنی گو من نشتگاں، پاد اتکگاں۔ تو منی زندگی ذہن تو کبھی ہستی درائیں سرا ما خاکاں نوشتہ کناں۔ ای یاترا نہ خاکاں نوشتہ کناں، بلکہ آئینی کارست کردار ہمیں رنگی بیتا کہ آئین من مجبور تا کہ خاکاں نوشتہ کناں، چونکہ ظفر سرا ما نوشتہ کتا، ظفر امروز و بیگ سرا واجہ گپ نہ جاں۔ و مبارک قاضی سرا ما دیریں، ہما وقتا کسے سچکانا قاضی نمبر کہ چاپ بیتگا ما نبشتہ کسے کتا۔